السلام علیکم کی حال ہے تسی بندے پہ یوٹیوب چینل ہسنین ولوگ تے دا ولوگ کرنا سٹارٹ ہے تے جی اج دا ولوگ کرنا میں راتے شروع کیتا ہے تے کافی دن ہو گئے ولوگ کرنے بنایا دا ایک ڈم ہو گئے میں ولوگ کو نہیں بنایا کیونکہ سردی بڑی ہے تے اس تو دے باہر نکلے نہیں تے نہ ولوگ بنایا تے اج 10 دنوں بعد ولوگ بنایا تے او وی اج ایک شادی ایتھے تے اوتھے ہونا ایک سنگر ہے زاکر علی شیخ اس تے میں کہ اج ولوگ بنا لویے ਕਿਉਂਕਿ ਮਾਹੌਲ ਵੀ ਚੰਗਾ ਹੋਣਾ ਅਤੇ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣਾ ਪਿੰਡ ਦਾ ਮਾਹੌਲ ਵਿਖਾਉਂਦੇ ਪਿੰਡ ਕਿਵੇਂ ਸ਼ਾਦੀ ਹੁੰਦੀ ਹੈ ਅਤੇ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਾ ਮਾਹੌਲ ਵਿਖਾਉਣਾ ਪਿੰਡ ਦਾ ਅਤੇ ਹੁਣ ਅਸੀਂ ਇੱਥੇ ਬੈਠ ਕੇ ਜੱਟ ਪੜ੍ਹਦੇ ਪਏ ਹਾਂ ਅਤੇ ਪੜ੍ਹ ਕੇ ਜਾਣਾ ਫਿਰ ਉਹਦੇ Thank you.
اللہ حافظ، ملتے ہیں اگلے ولوگ۔